أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آئے ہم قرآن مجید پارہ نمبر 1 سورۃ البقرہ آیت نمبر 79 کی مشق کرتے ہیں. فویل للذین یکتبون الکتاب بأیدیہم ثم یقولون ھذا من عند اللہ لیشتروا به ثمنا قلیلا فویل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. فا زبر فا، واو زبر یا وی، فوی. لام پیش لام لل. اب لام کو جب اسلام کے ساتھ ملائیں گے تو ایک پیش کے ساتھ ملانا ہے. لام پیش لام لل، فویل. لام زیر لام لل، لام زبر لا، للہ. دال زیر یا دی، للذین زبرنا، للذین. فویل للذین. یا زبر کاف یک، تا پیش تو، یک تو. با پیش وابو، یکتبو. نون زبر لام نل، یکتبون. کاف زیر کی، تا کڑی زبر تا، کتاب. با زبر با، کتاب. با زیر بی، الف زبر یا ای، بی ای. دال زیر یا دی، بی ای دی. ہا زیر میم ہم، بی ای دی ہم. تا پیش میم ثم، میم زبر ما، ثم. یا زبر یا، قاف پیش واقو و یقو. لام پیش والو، یقولون. نون زبر نا، یقولون. ثم یقولون. ہا کڑی زبر ہا، دال زبر الف دا، ہاذا. میم زیر نون من، عین زیر نون عین، من عین. دال زیر لام دل، من عند. لام کڑی زبر لا، من عند اللہ. ہا زیر ہی، من عند اللہ. لام زیر لی، یا زبر شین یش، لیش. تا زبر تا، لیش. تا را پیش وارو، لیشترو. با زیر بی، ہا کھڑی زیر ہی، بھی. سا زبر سا، میم زبر ما، سما. نون دو زبر نن، ثمنن. قاف زبر قا، لام زیر یا لی، قلی. لام دو زبر لن، قلیلن. فا زبر فا، وا زبر یا وی، فویل. لام پیش لام لل، فویل. لام زبر لا، ہا پیش میم ہم، فویل لہم. میم زیر میم میم، میم زبر علی ما، میم ما. کاف زبر کا، تا زبر تا، کتبا زبر تا، بت، کتبت. الف زبر یا ای، دال زیر یا دی، ای دی. ہا زیر میم ہم، ای دی ہم. واو زبر وا، واو زبر یا وی، وی. لام پیش لام لل، وویل. لام زبر لا، ہا پیش میم ہم، لہم. میم زیر میم میم، میم زبر علی ما، میم ما. یا زبر کاف یک، سین زیر سی، یکسی. با پیش وابو، یکسبو. نون زبر نا، یکسبون. فویل للذین یکتبون الکتاب بأیدیہم ثم
يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. आइए हम इस आयत की तिलावत करते हैं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।